سارے بھرا ٹھیک ہیوے؟ خیر خیریت ہے؟ خوش ہو؟ تساں ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ مارکا ٹھیک ہو؟ حال گھنو مارکا۔ سدھیاں خدا۔ جی سردار صاحب، ݙیو حال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تقریر کرݨی ہے تو حال مختصر۔ تقریر ہی کرے۔ حال مختصر کرے۔ خیر دے حال۔ جی سردار۔ اللہ تعالیٰ رحمت کرے۔ وقت گزردا پئے۔ اللہ دا کروڑ بار شکر ہے۔ الحمدللہ۔ حال واری الیکشن والا ہے۔ ماشاءاللہ۔ پہلے پرلا علاقہ ہا، ہݨ اتھائیں آ ڳئے۔ اللہ دا حکم۔ جناب دے نال ملاقات تھئی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، تساں مہربانی کیتی ہے۔ پراݨے سارے بھرا دوست ہیوے۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ اڄ دا پروگرام بݨایا سے، وقت کم ہے، شہر اونویں لاتھے۔ اللہ فتح ݙیسی۔ معذرت۔ انشاءاللہ، انشاءاللہ۔ دوستو، ساݙے امکان نہیں آ ڳئی۔ حاضر خیر۔ اللہ خیر۔ ݙیو حال سی مارکا۔ بس غلام سردار صاحب، والی والی کٹھیا سے، ایویں رابطہ رہ ڳئے، فون تے وی الیکشن دے ݙیہاڑے آ ڄاݨ۔ اللہ خیر پیا کرے۔ بس امجد خان درخواست ݙتی کھڑا، اینکوں ٻلہائے سے جناب دے حق۔ مہربانی سی، مہربانی۔ سارے دوست ہیں، سارے دوست جیڑھے ہیں نا، تہاݙے دوست ہیں۔ ہݨ میں چاہندا چاہندا ناں گھناں ہوندا، ایویں سیٹھ قاسم ٻیٹھے، ترابی صاحب ٻیٹھے، پیر ٻیٹھے، عبدالکریم خان ہے، ٻئے دوست ہیں ساݙے۔ اقبال خان ہے، ولا اوندے بعد اے آ سارا او چیئرمین بلال خان ہے۔ میں ہݨ کیڑھے کیڑھے دا ناں گھناں، ڈھیر صفا۔ ڈھیر خان۔ اے وی اللہ دی رحمت ہے۔ ساݙی وی دلی محبت ہے۔ تے ساݙی وی دلی خواہش ہے۔ تے اسامہ صاحب دے اساں جیڑھا ہے نا، تصویر کڈھیندا۔ احمد خان میرے فون کیتا، میں آکھیا جی تہاݙے حق وچ ٻلہا ݙے۔ میرا فکر نہ، میرا سب کچھ سجا ہے، مشورہ کی بات نہیں۔ اگر تیری امداد لغاری صاحبان کرن تے کھڑا رہی نا، تو انہاں دے حق وچ آئے۔ ولا جنہیں وہ سجے اساں کو ولا ہی مسئلہ ہے۔ ولا جناب ہوریں آ ڳئے ہن، تہاݙے حق وچ فیصلہ تھی ڳیا۔ چلو، وہی دوست آ، وہی راضی تھی ڳئے۔ اونویں دلی خواہش ہے، اگر ممکن ہے، او نہ کریا تے ساݙا ارادہ ولا ہی۔ ماشاءاللہ۔ تہاݙے نال۔ ماشاءاللہ جی۔ خدا بہتری پیا کرے۔ اڄ تہاݙی انتظار ہے، اے رابطہ ہا، ایویں دوستاں کوں اساں کہ صرف اڄ تہاݙے نال رابطہ، جلسہ بعد وچ۔ ایں رابطے واسطے اساں جیڑھے چیدہ چیدہ دوست ہیں، سارے قومیں دے برادریں دے، اللہ سارے دوست ہیں۔ شالا خیر تے لوڑ خیر۔ ہݨ تلاوت کلام پڑھ کرو جا ذرا پہلے۔ تلاوت کرنے کر۔ تلاوت ضروری ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا۔ فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ صدق الله مولانا العظيم۔ جزاک اللہ۔ ہݨ سردار صاحب کوں تکلیف ݙیندے پئے سی، تقریر کریسن ذرا، حال احوال کریسن، کیونکہ ٻیٹھݨ تے ذرا بہتر تے کھڑ کے میرے خیال ہے کہ تاں ہی۔ نظر دے لوگ ہیں بیٹھے۔ سارے تیرے ووٹر۔ میں سی میرے اجازت تھی سی۔ میں سارے دا ناں نہ گھنساں۔ سارے ہن واقف۔ سارے دا ناں او چک ڳیا۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ میرے محترم بھراؤ اور بالخصوص جیڑھے اڄ دے میزبان ہن، اللہ داد خان لشاری صاحب، انہاں دے فرزند امجد خان لشاری صاحب، عبدالکریم لشاری صاحب، غلام قاسم خان فتیانی صاحب، جناب علامہ ترابی صاحب، جناب اعجاز حسین خان صاحب، جناب ارشد، انہاں دے بیٹے جناب نظر خان کھوسہ وی تشریف رکھیندن۔ انہیں دے ہک معزز دوست جناب محبوب خان لنگاہ صاحب، طاہر خان صاحب، طاہر خان صاحب، میں تے واسطے ناں گھن کے ہݨ ڳیا تے پھساں۔ سلیم بھٹہ صاحب، اے میرا نوجوان ثاقب بھائی، سارے میرے بھراوو، معذرت کریسن، اے خادم ملک صاحب آئے ٻیٹھن، سارے میرے بھرا کافی میرے سوئے، میں معذرت کریساں، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ رحیم خان ممبر صاحب، سارے میرے بھراوو، نوجوانو، بزرگو، السلام علیکم۔ او آہدن سی وقت کم، مقابلہ سخت۔ لیکن اللہ تعالیٰ خیر فرماوے، اللہ آسانی پیدا فرماوے۔ میرا حلقہ کوٹ چھٹہ ہے، 10، 11 سال میں اتھے ہی رہ ڳیا۔ اتھاں مموری اڄ کافی عرصے دے بعد، پہلے میں ووٹ منگݨ آندا ہامی اپݨے سردار صاحبان واسطے۔ اڄ میرا شاید نصیب لکھیا کھڑا ہا، اڄ میکوں اپݨے واسطے تہاݙے کنے حاضر تھیوݨا پئے۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں اللہ کامیاب۔ اڄ ٻہوں سارے بھراواں کوں ݙیکھ کے جیڑھا وقفہ، ساݙے اندر ہک وقفہ آ ڳیا، گیپ آ ڳیا۔ اڄ ٻہوں سارے بھراواں کوں ݙیکھ کے دل خوش تھئے۔ اسماعیل خان جلالانی وی ٻیٹھے۔ ٻہوں سارے بندے کوں ݙیکھ کے اڄ دل خوش تھئے۔ میں اندر ٻیٹھا تو کافی دوست اساں کجھ کٹھے ہاسے، کجھ نہ ہاسے۔ اڄ میکوں سارے کٹھے لڳے۔ اے فتح دی اللہ دے حکم نال نشانی ہے، نصر من اللہ و فتح قریب۔ ایں سیٹ کوں رنگ سیٹ آہدن، جتھاں میں کھڑا، میں ایکوں لاوارثی سیٹ آہداں، ناراض ہی نہ تھیسو۔ ݙو دفعہ موقع نہیں ملیا، اتے تلے۔ ساݙا علاقہ پسماندہ ہے، پسماندہ علاقہ ہے، کافی کم اتھاں تھیوݨ والے۔ میں آزاد حیثیت تے کھڑا تھیا، اوندے وچ وی کوئی وجوہات ہن۔ میں کہیں ٹکٹ پارٹی دا نہیں گھدا، شاید میکوں وی کہیں پارٹی the ticket مل پوے۔ ات واسطے نہیں گھدا، میرا کہیں کوئی پارٹی نال جھڳڑا نہیں۔ میں چھوٹا آدمی ہاں، میں متوسط طبقے نال تعلق رکھیندا۔ تساں میرے سارے بھرا ہیوے، میں تہاݙا ݙٹھا بھالیا ہاں، تہاݙے نال رہندا۔ جیڑھے اتھوں الیکشن جیت کے ڳئے صاحبان، او تہاݙے آزمائے ہوئے، اتے تلے تہاݙے آزمائے ہوئے۔ میں بطور امیدوار دے پہلی دفعہ ووٹ گھندا پیا، میں تہاݙا آزمایا ہویا کوئی نہیں۔ ہݨ واسطہ پوسی، کنہاں دا واسطہ رہ ڳیا ہوسی۔ اللہ دا حکم ہے، حدیث پاک ہے، یا میں بزرگیں کنے سݨے، اللہ تعالیٰ کمی بیشی معاف فرماوے۔ حکم ہے، 8 فروری کوں تساں رائے اپݨی ݙیوݨی ہے۔ اے قومی امانت ہے، قومی امانت ہے، ایں مموری دی امانت ہے، ایں دیرے دی امانت ہے، ایں پاکستان دی امانت ہے، جیندا استعمال کریسو۔ او رائے واسطے حکم ہے کہ ایویں رائے نہ ݙیو، فلانا ایماندار ہے، فلانا بے ایمان ہے، فلانا ڈاکو ہے، فلانا چور ہے، رائے نہ ݙیو۔ پہلے ایں ڳالھ دی تصدیق کرو کہ تساں اوندے نال سفر کیتے، اوندے ہمسائے رہ ڳئے وے، اوندے نال لین دین کیتے وے۔ انہیں ترائے ڳالھیں دے بعد اوندے متعلق رائے ݙیو۔ ات واسطے 8 فروری حالی دور ہے۔ میری گزارش ہے، مشورہ کرو، قومی امانت ہے، ایں رائے دا اظہار سوچ سمجھ کے کرو۔ بطور آزاد امیدوار دے میں اتھاں تہاݙے کنے اڄ حاضر ہاں، تہاݙے کنے وقت ہے۔ میں کہیں پارٹی the ticket نہیں گھدا، میں صرف ات واسطے نہیں گھدا، اللہ کامیابی ݙیسی، تہاݙیاں دعائیں ہوسن، تہاݙیاں دعائیں ہوسن۔ ہک ایجنڈا ہے، کوئی ایجنڈا نہیں۔ ساݙا محروم علاقہ ہے، علاقے دی ترقی، نوجوانیں دی آواز، نوجوانیں دی آواز، محرومیں کوں دور کرݨ۔ باقی کم رب وسن، 10 کم ݙسیسو، ݙو تھیسن، اٹھ نہ تھیسن۔ ہک ڳالھ یاد کر گھنسو، جیڑھے بھرا اوسی، میݙا کم ہے، غریب ہے، امیر ہے، جیڑھا وی ہے، میں اوندی ڳالھ 2 منٹ ضرور سݨاں، تحمل۔ میݙا فرض ہے، اقتدار ہووے یا اقتدار نہ ہووے، بطور انسان دے جیڑھا بندہ تہاݙے کنے آندے، اوکوں اللہ بھیجیندے، اوکوں اللہ بھیجیندے۔ تہاݙے اچ کوئی کمال نہیں۔ او آس گھن کے آندے یا کم گھن کے آندے، اوکوں اللہ دی ذات بھیجیندی ہے۔ تہاݙا اے فرض ہے، اوندی ڳالھ سݨو اور اوندی دل کنے کوشش کرو، دل کنے کوشش کرو۔ تساں کوشش کریسو خلوص نال، کم اللہ دے اختیار اچ۔ ٻی گزارش کریساں، تہاݙے کھیسے اچ پیسے، توفیق نہیں، نہیں میرے سے، نہیں میرے سے۔ تہاݙے کھیسے اچ پیسے کوئی نہیں، توفیق تھئی ہے۔ نال والے کنے منگسو، گھر چا کے فقیر کوں 100-50 روپے ݙیسو۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ انشاءاللہ، اے ساݙا ایمان ہے۔ اللہ تعالیٰ خیر فرمیسی۔ اللہ کامیابی ݙیسی، اللہ کامیابی ݙیسی۔ ایں رائے دا استعمال، اے کوئی دنیاوی پرچی ہے، کوئی جنت دی پرچی نہیں۔ جنت تے تساں میں ہر کہیں اپݨے عملے نال ونڄے۔ اے دنیاوی پرچی ہے، اے کلابہ ہے، سیوریج ہے، سڑک ہے، بجلی ہے، ٹرانسفارمر ہے، ہسپتال ہے، چھوٹی موٹی نوکری ہے، اے سارے معاملات انسان جݙے دنیا دے وچ رہندے، راہندے، واسطہ پندے۔ اپݨے مقامی ممبر بݨیندو، چیئرمین بݨیندو، ایم پی اے بݨیندو، اپݨے ایم این اے بݨیندو۔ او اڳوں توں ویندن، تہاݙا کم کریندن۔ اللہ انہیں کوں توفیق ݙیوے۔ الیکشن تھیندے، ݙو ڳالھیں ہوندن۔ جیت، جیت دے نال ہار وی کھڑی ہوندی ہے۔ اڄ اساں سارے کٹھے ہیں، تساں ذرا استقبال کیتے، محبت نال استقبال کیتے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ اساں سارے اڄ جیت واسطے کٹھے ہیں۔ اللہ جیت ݙیسی، اللہ جیت ݙیسی۔ جیلے جیت تھیندی ہے، جیت دے بعد لوکیں دے توقعات وی زیادہ ہوندن، توقعات وی زیادہ ہوندن، تہاݙے تے ذمہ واری وی زیادہ ہوندی ہے۔ اللہ او ذمہ واری پوری کرݨ دی توفیق ݙے، توقعات تے پورا اترݨ دی توفیق ݙیوے۔ اللہ سئیں، اللہ سئیں سنڄاݨ ݙیوے۔ اللہ جیلے موقع ݙیوے، اللہ کرے جیڑھے وسائل ہن، وسائل ہمیشہ تھوڑے ہوندن، مسائل دا انبار ہوندے، اوہے تھوڑے وسائل کوں اللہ سئیں ہوں پاسے خرچ کرݨ دی توفیق ݙیوے جیڑھے حقدار ہن۔ جیڑھے حقدار ہن۔ نوکری آوے، جیڑھے حقدار ہن انہیں کوں ملے، جنہیں دا توا نہیں تپدا۔ اللہ انہاں کوں ہمت تے توفیق ݙیوے۔ ݙوجھی صورت کامیاب انسان نہیں وی تے تھیندا۔ اللہ دی رضا تے راضی رہݨا چاہیدا۔ اوندے واسطے اے ہے کہ جیڑھے بندے تہاکوں ووٹ ݙیندن، میں پچھلے حلقے وچ ہامی، 40,800 بندے ووٹ ݙتا۔ جیلے سویرے آئن او روندے پئے ہن۔ او میں کہیا، بابا کیوں روندے پیو؟ تساں تے جیت ڳیو، تساں تے جیت ڳیو، تساں نہ روو۔ او 40,800 بندہ اڳلے 5 سال انہیں دی موت، مر، جی، ٹیلی فون تے رابطہ کون کرے؟ میں اڄ تہاݙے کنے ادھار گھنݨ آیا۔ ادھار۔ اگر اللہ کامیابی ݙیسی، انشاءاللہ ݙیسی، انشاءاللہ ݙیسی، انشاءاللہ ݙیسی۔ ادھار کوں کوشش کریساں نفع نال لاوݨ۔ ݙوجھی صورت وچ ادھار دا ادھار 5 سال میں تہاݙے واسطے گروی ہاں۔ اے رستہ ہے۔ میں تہاݙا ݙٹھا بھالیاں، اتھوں ٹپساں ایہو حلقہ ہے، کپر والے پاسوں ٹپاں ایہو حلقہ ہے، چٹ والا پاسا ٹپاں ایہو حلقہ ہے، اور کوٹ چھٹی والے پاسوں ایہو حلقہ ہے۔ میں تے جان ودا چھڑویندا ہاں اتھوں کنے، پھر تے میری جان اتھے ہی پاتی کھڑی ہے۔ اے وی میری گزارش سݨسو، اے وی میری گزارش سݨو۔ 25 ݙیہاڑے پہلے تک وی میں کوشش کیتی ہے، میں ایݙے نہ آواں۔ میں اللہ کنے دعا منگی ہے، اٹھدے ٻہندے میں دعا منگی ہے۔ میں گناہگار آدمی ہاں۔ میں کہیا اللہ سئیاں، میرے واسطے بہتری ہے تے میں ونڄاں، علاقے واسطے بہتری ہے میں ونڄاں، نہ تے میرا خیال دل چوں کڈھ ݙے، میکوں کہیں عہدے دی ضرورت نہیں۔ اللہ دا حکم ہا تے میں اڄ آیا کھڑا۔ ہیں ویلے 1 وڄ کے 53 منٹ تے میری زندگی نامکمل ہے۔ میں آوݨا ہا، تہاکوں ملݨا ہا۔ اے سفر زندگی دا اے لکھیا کھڑا، اے آوݨا ہا۔ اللہ ساݙی تہاݙی چنڳی لکھے۔ اللہ خیر کرے۔ ڳالھ کریندا پیا ہامی، 8 فروری دور نہیں۔ 8 فروری دور نہیں۔ اے امانت دی خیانت میکوں خدا نہ کرواوے۔ اے تہاکوں آہدا ٻیٹھاں، جیڑھی امانت دا استعمال پچھݨ دے بعد، مشورے دے بعد جیڑھے کریسو، اے یقین کریسو تہاݙی امانت دی خیانت نہ تھیسی۔ انشاءاللہ اگر اللہ اسمبلی اچ گھن ڳیا، آواز سݨسو۔ او آواز اسکف ٹائل، کلابا، نالی، سولنگ، اے تاں بݨدی رہ ویندی ہے۔ اے ساری زندگی بݨنی۔ اے مسائل وی حل تھیسن۔ سب کنے وݙی ڳالھ ہے نوجوان۔ بے روزگار ہے۔ میری ایک گزارش ہے، میرے کلے اختیار وچ نہیں۔ اللہ اسمبلی وچ گھن ویسی تے ہک ممبر کجھ نہیں کر سڳدا۔ لیکن میں ہک ڳالھ دا وعدہ کریساں، اللہ دا حکم ہے، خوشی دا وعدہ، غصے دا فیصلہ نہ کرو، سوچ کے کرو۔ سوچ کے۔ ہک ڳالھ دا وعدہ کریندا پیا، ہک ڳالھ دا وعدہ، نوجوانیں دے پروگرام دی آواز وقت دے حاکم تک پہنچیساں۔ او اے پہنچیساں، او اے پہنچیساں کہ مہربانی کر کے اٹے دا لینا، اے کھاد دا لینا، اے چینی دا لینا، اے احساس پروگرام دا لینا، اے سارے لینا بند کرو۔ بند کرو۔ ہک سال واسطے، ہک سال واسطے، انہیں نوجوانیں واسطے جیڑھے 65% ہن، 100 وچوں 65 آدمی 35 سال تک دی عمر۔ 35 سال، P H D, M Phil, double M اے، ڈاکٹر کنے وی روزگار کوئی نہیں۔ چپڑاسی دی درخواست آندی ہے، ہک نوکری واسطے 600، 1000، 1200 درخواست ہوندی ہے۔ ایم اے، ایم اے پاس، چپڑاسی واسطے درخواست ݙتی۔ بجلی مہانگی ہے، کارخانے بند تھی ڳئے، سارے دیرے دے وچ ملاں ہن، ہک الحمد دے سوا سب بند تھی کے پٹیج ڳئے۔ غریب کݙے ونڄے؟ کراچی دھکے کھاندے، کوئی کتھاں ویندے مزدوری واسطے، جیندے کنے تھوڑے جیہے پیسے ہن، ادھارے پدھارے کر کری ویزا گھن کے ویندے۔ اتھوں دی زندگی وی اوکھی ہے۔ ایہو جیہا کمرہ ہے، 20، 20 بندے ڈھکے پئن ککڑیاں آلی کار۔ غریب ویزے دے پیسے وی لاوݨے ہن، اوندے نال دھوکا وی تھیندے۔ ہاں، 3، 3 سال گھر وی نہیں آندا، ٹکر وی کھاوݨے، گھر وی پیسے پٹھݨے۔ کتنی مشکل حالات ہن۔ وقت دے حاکم کوں آکھساں، اے آکھساں کہ مہربانی کر کے سارے پروگرام ہک سال واسطے بند کر۔ مہربانی کرو، 500-700 ارب روپے دا ہک فنڈ بݨاؤ، جیڑھا غریب دا ٻال پڑھیا کھڑے، اوکوں ٻاہر پٹھو۔ 25، 30 لکھ غریب نہیں ݙے سڳدا۔ ہوند آلا وگھا وچیسی چا، کوئی مرلہ وچیسی چا۔ شہر دا کوئی پڑھیا ہویا پیسے آلا ہے، او بھیج سڳدے۔ غریب کیا کرے؟ جیڑھا مزدور ہے، کسان ہے، کلرک دا ٻال پڑھ ڳئے، ہاں، کہیں چپڑاسی دا ٻال پڑھ ڳئے، پتہ او کیویں پڑھائے؟ او پڑھ ڳئے، او پھردا ودے۔ مہربانی کر کے اگر ہک سال اے سارے پروگرام بند کر کے انہیں نوجوانیں کوں ٻاہر بھیجیسن، ٻاہر بھیجیسن، ٻاہر ضرورت ہے، ایں نوجوان دی ضرورت ہے، پڑھسی اڳوں، نوکری کریسی، حکومت دے پیسے وی واپس کر ݙیسی۔ ہک سال وچ واپس کر ݙیسی۔ اے پاسپورٹ اوندی پاس بک ہے۔ ایندا جیڑھا پاسپورٹ ہے، اوندی پاس بک ہے۔ کسے گروی رکھݨ دی ضرورت کائے نہیں۔ واپس نہ ہوسی جب تک تہاݙے پیسے نہ ݙیسی۔ اوہے پیسے ٻئے کوں ݙیو، ٻئے کوں ݙیو۔ ایویں 5 سال وچ میرا یقین ہے کافی نوجوان لکھیں دی تعداد تے ٻاہر لڳے ویسن۔ جیلے ٻاہر لڳے ویسن، اچھے شہری بݨسن، تہذیب ہوسی، اڳوں پڑھ لکھ کریسن، حکومت دے پیسے وی واپس کریسن، اپݨے گھر وی پیسے واپس بھیجیسن، اپݨے کہیں ٻئے بھرا رشتہ دار کوں وی سݙیسن۔ اللہ تعالیٰ خیر فرماوے۔ ݙوجھا اے وی آکھساں، ٹریننگ سینٹر بݨاون، ڈگریاں گھدی ودن لوک، کیا فائدہ انہیں ڈگریاں دا؟ جیڑھے 10، 12 پڑھی کھڑن، او کݙے ونڄن؟ مہربانی کرن، ڈپلوما کراون، انہیں کوں سکھالن، کہیں کوں ٹیلی فون دا کم سکھالن، کہیں کوں پلمبنگ دا سکھالن، کہیں کوں پینٹ دا سکھالن، کہیں کوں ٹیکنیشن بݨاون، کہیں کوں الیکٹریشن بݨاون، ہر قسم دے کمیں دی ٹریننگ کرواون، اتھے ڈپلومے کراون، حکومتیں نال معاہدے کرن، جتھاں جیڑھے بندے ضرورت ہن، ملکیں کوں اے بندے ضرورت ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باورچی تک، باورچی تک، باورچی تے ڈرائیور وی ضرورت ہن۔ حکومت سرپرستی کرے، حکومت سرپرستی کرے، انہاں کوں پٹھے، ٻاہر پٹھے۔ حق زر مبادلہ وی ہوسی، قرضے وی لہسن، غریب وی خوشحال تھیسی، اوندے گھر دا چولہا وی چلسی۔ اللہ تعالیٰ خیر کریسی۔ اے ݙو ڳالھیں آکھساں، باقی سارے کم چلدے رہ ویندن، چلسن پئے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ میں زیادہ وقت گھن ڳیا، پچھوں تیرے دوست وی انتظار وچ ٻیٹھن۔ اللہ تعالیٰ ریاکاری کنے، شرک کنے، منافقت کنے، جھوٹ کنے، حسد کنے، تکبر کنے اساں سارے کوں محفوظ کرے۔ امان۔ اللہ پاک کنے دعا ہے، اللہ پاک کنے دعا ہے، جیڑھی چیز آکھوں اللہ کرݨ دی توفیق ݙیوے۔ اللہ کرے ساݙا اندر ٻاہر اللہ ہک کرے، اندر کجھ ٻاہر کجھ، اللہ معاف کرے۔ کوشش کروں، کوشش کروں اپݨے اندر کوں تے ٻاہر کوں ہک کروں۔ جیندے نال زبان ݙیوں اوندی پہرے داری کروں، جیکوں زبان ݙیوں اوندی پہرے داری کروں۔ اللہ نے ہوا گھول ݙتی ہے۔ اے ہوائیں اللہ گھلیندے، دل اللہ پھریندے۔ وقت سب کنے وݙا بادشاہ طاقتور وی دل نہیں پھیر سڳدا۔ اڄ ٻاہروں جیڑھا بندہ کھڑے ریڑھی آلا، اے جیڑھا نعرے کھڑا مریندے مالٹے آلا، ایندا دل وقت دا حاکم نہیں پھیر سڳدا۔ میرا ایمان ہے نہیں پھیر سڳدا جب تک اللہ نہ دل نرم کرے تے پھیرے۔ ات واسطے اللہ نے تہاکوں طاقت ݙتی ہے۔ ہر بندے کوں اللہ، کہیں کوں پنج ووٹیں دی، کہیں کوں 10 دی، کہیں کوں 100 دی، کہیں کوں 200 دی، کہیں کوں 400 دی۔ ہک ووٹ دی طاقت ہے۔ بالکل۔ جیڑھا بندہ ہک رکشہ چلائی پئے، پھٹے ریڑھے والا رکشہ چلائی پئے، اللہ اوکوں وی ہک طاقت ݙتی ہے۔ نہیں ݙتی؟ جیلے او ٻئے رکشے والے کوں آکھسی، ڈرائیور ڈرائیور کوں آکھسی، مزدور مزدور کوں آکھسی، کسان کسان کوں آکھسی، یار اڄ ہیں دفعہ ہیں بندے کوں ووٹ چا ݙے۔ انشاءاللہ خدا دے حکم نال کامیابی ہوسی۔ میں زیادہ وقت گھن ڳیا، میں سارے بھراویں دا بے حد مشکور ہاں، جیڑھے صاحبان ٻیٹھن، میں ناں ولا نہیں گھندا۔ اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے۔ امجد خان دا اللہ ایندی حیاتی کوں سکین ݙے۔ اور جناب لنگاہ صاحب دا، جناب لنگاہ صاحب دا اور مموری یونین کونسل ابتدا دی یونین کونسل ہے۔ ہیں پاسے ابتدا دی یونین کونسل ہے۔ ہیں دفعہ مموری نعرہ مارے۔ ایݙا نعرہ مارے کہ اوندے نعرے دی گونج دی آواز رزلٹ دی شکل وچ دیرے تک پڄے۔ انتخابی نشان حقہ ہے۔ اتے تلے، اتے تلے۔ اے حقہ، اے حقہ۔ جیڑھے ویلے تھکے ٻیٹھے ہوندے، کاوڑے پئے ہوندے، زیادہ زور ݙے۔ خوش ہوندے، حقہ پیندے، نکمے حقہ۔ اور اے جواب ہی ݙیندے، اے بڑ بڑ کریندے جواب۔ مہربانی کرائے، اے مسکین دا اٹھ کوں خیال کرائے۔ اے بڑ بڑ کریسی، جلے کوں پیسو، اے بڑ بڑ کریسی۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم۔ ہک منٹ، ٻہسو، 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 ٻہسو۔ مموری والے۔ دعا، دعا منگدے۔ دعا منگدوں۔ مموری والے، ڳالھ ذرا سݨ گھنو غور نال۔ میری ڳالھ ذرا سݨ گھنو۔ سردار صاحب، دوست کھاد کیتے ٻہوں تنگ ہے، ٻہوں۔ کل کنیں آوݨ شروع تھی ویسی۔